تساں پچھے تکی سکنے مال مویشی بدھے ہوئے، تے ایک مویشی ڈیرا ہے۔ تساں کی اکثر جیہڑے نظر ایسن نا، او داند ہوسن، پر اے صرف دانداں نا ڈیرا نہیں ہے۔ تے تساں کی اتھا ہر طرح نا مال مویشی لبسی ہے، گائیاں وی لبسن ہے، منجھاں وی لبسن ہے، بچھیاں وی لبسن ہے۔ پرانی یاداں، دودھ نا ٹائم ہوئی گیا تے ساڑے پاپا ہوری لگے ہوئے دودھ کڈی رہے۔ اکثر تساں گھراں تکیا سی مائیاں دودھ کڈ رہیاں ہونیاں سن۔ اج تساں تکسو ساڑے پاپا ہور دودھ کڈ رہے ہیں۔ صرف اتھا دودھ نکالیا جانا، بلکہ انہاں نے بچھیاں کی وی دودھ دتا جانا ہے۔ اور تساں تکی سکنے ہو بچھڑا دودھ پی رہا ہے گائیں نا جیہڑا اس نا ہے۔ اے گاں جیہڑی ہے، اے دیسی ہے۔ آخر کار پاپے ہوراں گاں چوئی گھندی ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، اج میں تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو گھنی تے۔ دوستو، اج میں موجود ہاں تحصیل ڈڈیال نا علاقہ ہے سرکھی، اور سرکھی نا اگے جیہڑی جگہ ہے، او ہے ایک ڈیرہ۔ تے تساں پچھے تکی سکنے مال مویشی بدھے ہوئے، تے ایک مویشی ڈیرہ ہے، تے اے چوہدری ارشد سرکھی آلے نا ڈیرہ، تے اس ڈیرے پر موجود ہے۔ تساں کی اکثر جیہڑے نظر ایسن نا، او داند ہوسن، پر اے صرف دانداں نا ڈیرہ نہیں ہے۔ تے تساں کی اتھا ہر طرح نا مال مویشی لبسی ہے، گائیاں وی لبسن ہے، منجھاں وی لبسن ہے، بچھیاں وی لبسن ہے۔ تے باقی تساں کی اس ڈیرے پر ککڑ وی لبسن ہے، تے پٹیرے وی لبسن، ہر طرح نی چیز اتھا موجود ہے۔ باقی جلساں تساں کی اس ڈیرے نا وزٹ چیک کراساں، تے یقیناً تساں اج نی فوٹیج پسند کرسو، تے ساڑے نال جڑے رہے۔ اے تساں تکی سکنے ہو ڈیرے پر داند، اے دونے آلے داند، تے اس داندا نا ناں ہے شکرا۔ اس نا مطلب نہیں کہ شکر کھانا ہے، بس اس نا ناں رکھیا نے پیار نے طور پر شکرا۔ تے اس کافی پوزیشن گھندیاں ہیں۔ ایک اگے تساں کی داند نظر اچھنا ہوسی ہے وائٹ کلر نا، او وی دوڑنا داند۔ تے اے داند جیہڑے کافی جگہ پر دوڑی چکے تے اور انہاں کافی پوزیشن وی حاصل کیتیاں ہیں۔ تے کیا کرنی ہے؟ گائیں ہٹ جانا چاہنی۔ تے گائیں ہٹ چھوڑسو تے دودھ لاسی گاں، کیا سسٹم ہوسی؟ اے سکے پھر جاسی ہے۔ اے پرانیاں یاداں تازہ کری رہی ہوسی ہے۔ اے کہ جی اس گائیں نے تے جانا اس پہ ہٹ ہے۔ ایک بہت شرارتی ہے چاچا۔ لوڑی کندا ہے۔ واہ جی واہ۔ اے تساں کی چیک کرانے ہیں جی پرانی یاداں۔ دودھ نا ٹائم ہوئی گیا تے ساڑے پاپا ہوری لگے ہوئے دودھ کڈی رہے۔ اکثر تساں گھراں تکیا سی مائیاں دودھ کڈ رہیاں ہونیاں سن۔ اج تساں تکسو ساڑے پاپا ہور دودھ کڈ رہے پے گائیں نا۔ تے انہاں منٹاں چ اے بالٹی بھری ہوئی ہے تے اس ویلے اے بزی ہے تے انہاں کی ڈسٹرب نہ کرنا۔ تے باقی تساں تکو ہے، اے پاپے ہوراں بالٹیاں ساریاں بھری ہوڑیاں، انہاں گائیاں، منجھیاں، سارا انہاں چویا ہے۔ نہ صرف اتھا دودھ نکالیا جانا، بلکہ انہاں نے بچھیاں کی وی دودھ دتا جانا ہے۔ اور تساں تکی سکنے ہو بچھڑا دودھ پی رہا ہے گائیں نا جیہڑا اس نا ہے۔ اے گاں جیہڑی ہے، اے دیسی ہے، کیونکہ چھوٹیاں گائیاں ہونیاں ہیں۔ تے اس نے کول جاؤ تے غصہ کرنی ہے، آخنی ہے ماڑے بچے نے نیڑے نہ اچھے، اگر ایسو ہے کول تے پرکار پیسن تساں کی، دور دور رہے۔ آخر کار پاپے ہوراں گاں چوئی گھندی ہے، بالٹی اے وی انہاں اتھا رکھی گھندی ہے، اے اس نے اندر بھرسن ہے، اے بالٹیاں اے بھری رہے، اس نے اندر ہن دتا انشاءاللہ کوئی مکھی شکھی نہ پئی جائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماڑا بھرا کیا حال ہے؟ جی ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ کیا ناں ہے تساں نا؟ وسیم۔ وسیم، کیہڑی جا سوں؟ سرکھی سوں۔ سرکھی سوں، اتھاں نے مقامی ہو؟ مقامی۔ تے اپنا ڈیرا تساں نا؟ جی مامے نے۔ مامے نے۔ کتنا عرصہ ہوئی گیا تساں کی اتھا ڈیرا رکھیا ہوا؟ اتھا میں رہنے آں 5 سال ہوئی گئے۔ 5 سال ہوئی گئے۔ تے کتنیاں اتھا گائیاں ہیاں تساں کول؟ اتھا 24 گائیاں۔ 24 گائیاں۔ تے اور منجھاں؟ ترے منجھاں اور 24 گائیاں۔ 24 گائیاں ساریاں مکس ہیاں یا خالی دودھ آلیاں ہیاں؟ دودھ آلیاں چار گائیاں تے اور فتح جنگی گائیاں۔ تے فتح جنگی ہیاں؟ ہاں۔ انہاں کی چونے کونی؟ نہ، نہ، کوئی نہیں۔ تے دودھ آلیاں کیہڑیاں گائیاں ہیاں؟ دودھ آلیاں اے گائیاں۔ اے آسٹریلین؟ ہاں، ہاں۔ تے منجھاں ترے ہیاں؟ ترے۔ اس بعد تکے سانے اتھا ڈیرے پر داند وی آئے۔ جی۔ تے داند کتنے ہیں؟ داند 12 داند ہیں۔ 12 داند سارے دوڑنے؟ سارے دوڑنے۔ اے چھوٹے بڑے یا مکس ہے؟ اے چھوٹے، ترے چار بچے تے ہور بڑے۔ تے کوئی نمبراں چ وی اچھنے یا؟ ہاں، نمبراں چ۔ اے کوئی کتنی لاسٹ واری کتھا نا پوزیشن چ آئی ہے؟ اے تے چکسواری وی، تے اسلام گڑھ وی ٹائم چ آئے نے۔ تے کیا انہاں چ آیا کہ کیا جیتی تا اے؟ موٹر سائیکل وی نام سی تے ہور پتہ نہیں، یہ نام چھوٹے چھوٹے نام سے۔ تے باقی تساں اتھا ڈیرے پر کیا کیا رکھیا ہوا ہے؟ یہ مال مویشی ہے۔ مال مویشی اور تکے کافی پرندے وغیرہ بھی آئے۔ کافی پرندے، ککڑ، ساری چیز ہے۔ کتے وی تساں رکھے ہوئے؟ کتے ہی ہے، مور ہے۔ تساں تکے مال مویشی جیہڑے اس ڈیرے پر انہاں رکھے ہوئے، اس وچ گائیاں وی آئیاں، منجھاں وی آئیاں تے داند وی آئے۔ اس نے بارے تساں جانیا وی ہے کہ اتھا کیہڑے مال مویشی رکھے۔ تے باقی اگر تساں ڈیرے نا ویو دساں تے اتھا ڈنگراں واسطے انہاں کافی میوے شیوے وی راہے ہوئے، تساں تکو ہے۔ ہاں۔ اے انہاں واسطے نیلے پٹھے راہے ہوئے نے، اسی آخنے چٹا لا۔ چٹا لا۔ اس نے پھل جیہڑے ہونے نے چٹے ہونے نے، چٹے ہونے۔ اس وجہ سے اسی چٹا لا آخیا جانا۔ تے باقی اتھی تساں اگر پھرو، تے بنی سائیڈ تساں کی نظر اچھنی ہوسی ہے مک۔ مک۔ یا کنکاں مسیں کپن ہوئیاں، تے تساں اتھا تکو ہے، تے مک وی کافی تگڑی ہوئی چکی ہے۔ اے وی انہاں کنکاں کپنے سوں پہلے وی اتھا راہی گئے، کیونکہ انہاں جیہڑی اے چیز راہنی ہونی ہے نا، او مال ڈنگراں واسطے راہنی ہونی ہے۔ اس طرح نال ہی تساں اگر تکو تے تساں کی سائیڈ آڑی پر، ہاں، تے پھلاں دے بوٹے وی نظر اچھنے، بالکل۔ مالٹے وی لگے ہوئے۔ آڑو وی لگے ہوئے۔ باقی اگے تساں جانے جاؤ تو تساں کی ہر طرح نے اتھے پھل ملسن۔ بالکل۔ باقی اتھا انہاں کچھ بوٹے جیڑے نا، او چھاواں نے وی لائے ہوئے، ہاں۔ کیونکہ ظاہر ہے گرمی نا موسم ہے تے ڈنگراں کی سائے نی وی ضرورت ہونی ہے، تے جتھا انہاں بہنا ہونا ہے، کیونکہ اتھا او اندر تاں اساں انہاں کی ڈکی نہ سکنے، کیونکہ اندر ڈکساں تے ظاہر ہے بجلی تاں ہونی کونی ہے، بجلی بند ہونی ہے تے انہاں کی گرمی لگنی ہے، تے ظاہر ہے کھلی اوپن ہوا ہی رہسن تاں انہاں کی ٹھنڈی ٹھنڈی ہوا لگسی، اور تازہ تازہ ہوا لگسی ہے۔ بہت ہی خوبصورت پرندہ ہے، اے اس وی موڑے پنکھ پھیلائے ہوئے۔ اے بڑا ککڑ ہے تاں او اس نی ککڑی ہے۔ اساں ککڑ ہی ککڑی آخساں، کیاں کہ اساں انہاں نے ناں دا کون پتہ۔ اے ایسا غصہ کرنا ہونا ہے نا، تے بالکل اگوں اے چیز جیڑی ہے سوئی کری کرنا ہونا، بندے نے پچھے وی دوڑی کرنا۔ جی ماڑے دوستو، اگے اساں جیسا کہ بایا سی کہ اتھا آڑی پر انہاں نے پھلاں نے بوٹے وی لائے ہوئے، تاں اساں کی پچھے نظر اچھنا ہوسی ہے ایک پھلاں نا بوٹا، اس نال کوئی پھل وی لگے ہوئے۔ ساڑے نال پاپا وی موجود ہے اتھا، جیڑے اتھا دیکھ بھال کرنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے؟ ٹھیک۔ کیا ناں ہے تساں نا؟ ماڑا ناں ذیشان۔ ذیشان، تے کتنے عرصے سے اتھا کم کری رہے ہو؟ 4 سال ہوئی گئے۔ 4 سال تو۔ کے جا رہے ہو ویسے؟ اتھا ڈھیری نے آں۔ ڈھیری نے؟ مقامی۔ مقامی ہو سارے؟ مقامی۔ اتھا میں تکیا جیڑے اتھا چاچے کول سارے بندے مقامی ہیں، ٹوٹل سب مقامی چاچے کول۔ تے اے بوٹا جیڑا لگا ہے، کیسا بوٹا ہے؟ اے بوٹا آ آڑو۔ آڑو آلا۔ آڑو آلا۔ آڑو آلا بوٹا ہے۔ آڑو آلا بوٹا۔ میں صحیح کہنا نا؟ ہاں، صحیح۔ کھوڑ دا نہیں نا؟ کھوڑ نہیں، کھوڑ نہیں، آڑو ہے۔ لوگ اس بوٹے کی کھوڑ بھی آخنے۔ کھوڑ نہیں، آڑو ہے۔ تے اے کتنا عمر ہوسی اس بوٹے نی؟ اے ہوئی گیا، 2 سالاں نا ہوئی گیا۔ 2 سالاں ہوئی گیا۔ تے اس جیڑے میں پتہ کہ بوٹے آڑی بھی کیاں لائے، کوئی تساں باڑی اے آڑی بھی لائے ہوئے جے، شام شام تے یہ نہیں کہ ڈنگر شنگر بنی ہونے نال۔ پھلاں نے بوٹیاں نال ڈنگر مرسو؟ نہیں جی، ویسے نال بنی ہونا بندہ۔ ٹھیک ہے، تے یا تو بوٹے پانی بھی زیادہ ضرورت ہونی ہے، پانی دا کیا بندوبست ہے؟ پانی لانے ہیں نا، او ٹینکی بنتی بنتا۔ تے اپنا کنواں ہے یا اپنی بور چلایا ہونے؟ بور ہوئی ہوئی ہے ٹینکی کوٹھی۔ تے اس وقت کی اتھا مک شک کافی رہی ہے ڈنگراں واسطے۔ ماشاءاللہ، کیا سسٹم ہے اس نا؟ مکا کے پانی لانے ہیں، باقاعدہ ٹینکی بنائی ہے، سب پانیاں واسطے فوارے لائے ہوئے۔ کنک شنک کون رائی سنے؟ کنک رائی سی کھپی ہوئی۔ صرف اتھا جا مطلب سا اندر رانے؟ اتھا اندر جا رانے آ، او محلہ تے رانے آ، کنک باہر رانے آ۔ اچھا، او کتنی کوئی جانی ہے کنک؟ او کنک ہوئی جانی کوئی 200-300 دانے بورا گتھا نکلی جانا۔ تے اتھا سو کیڑے کیڑے پھلاں نے بوٹے لائے ہوئے؟ اساں لائے مالٹے، امرود، کھوڑ لائے ہوئے، اخروٹ لائے ہوئے، اس تو بعد کھٹے مالٹے لائے ہوئے۔ ٹھیک۔ بیر لائے ہوئے۔ کافی ہے، کافی بوٹے۔ شہتوت لائے ہوئے، توت لائے ہوئے۔ واہ جی واہ۔ ہر بوٹا لایا ہوا۔ اے شہتوت وغیرہ بوٹے جیڑے لائے سن، مال ڈنگراں واسطے لائے گئے سن سارے۔ شام ٹھیک ہے۔ شام ٹھیک ہے۔ تے باقی یہ ڈیرہ اتنا ہی ہے یا کوئی رہنا ہے ڈیرہ؟ بس ڈیرہ اتنا ہی ہے، یہ جتنا تک ہے اتنا ہی ہے۔ اتنا ہی ہے۔ اساں جیڑا پورا کور کری کتنا جا رہنا؟ پورا کور کیتا۔ کتھوں پورا کور کیتا؟ اچھا، اگلے داند رہنے، اگلے داند رہنے۔ ادھر، ادھر، ادھر۔ اساں چڑیا گھر تکیا ہی نہیں ہے۔ ہاں، اساں چڑیا گھر بھی آیا۔ نہ، نہ۔ نہ، نہ، ہن تک۔ چلو جی، ہن اساں پہلے پار ہوئی چھنے آں۔ بالکل۔ ڈیرے نے دوسرے حصے چ موجود ہاں۔ تے اس داند بکھ کیاں بدے دیاں دانداں سوں؟ اے بس، او لادے ہونے، اے لادے ہونے، اس مارے او لادے لادے بدے جے۔ مڑی آپس وچ بننا ہونا، مڑی آپس وچ دوڑنے نہیں ہے۔ ٹھیک ہے۔ اس مارے اساں لادے لادے بدے وے، او لادے، اے لادے۔ نہیں، پھر دوائی بکھ بکھ دینے اس نے۔ ہاں، کھانا پینا ذرا لادے لادے انہاں نا۔ صحیح، تو باقی انہاں دانداں نے بارے کوئی بائی بھی ہوئے، کیڑا داند ہے؟ اے داند ہے نکا اسماعیلیا۔ اسماعیلیا کوئی دوڑنا بھی ہے؟ اے دوڑنا بھی ہے۔ کتنے نمبر چاہیے؟ اجا اس نمبر کو نہیں دے، بچہ آ جا۔ اجا دو ترے پنجالیاں دبایا ہے۔ بہڑا آیا؟ بہڑا آیا۔ تو بہڑے دوڑنے نا؟ بہڑے دوڑنے آ، پر نمبر نہیں نہ جایا۔ اچھا، اچھا، ٹرائیاں دینے۔ ٹرائیاں دینے۔ پر بڑے سپیڈ ہے، ٹرائی ہے اس نی، بہت سپیڈ ہے دونوں۔ اور بھی داند لگا ہے، اس کا بھی ناشتہ کرانا۔ اس کا یہ نظر اچھنا ہوسی ہے، ایک بہت ہی خوبصورت کالا داند۔ کالا داند۔ اے داند کول جانے ترا بھی کھانا ہوتا۔ باقی سا تکو ہے، کافی خوبصورت داند ہے۔ اس کا اگے بھی داند نظر اچھنے۔ بالکل، بالکل۔ چٹا داند بھی، اس کو اگے بھی دو چار داند اور نظر اچھنے۔ اس نا نام ہے بڑا ٹائیگر۔ اے ہن ظاہر ہے پاپا ہور سن، او بس باقی سن اتھا دیکھو، اے ڈیرے وچ تساں کی نظر اچھنیاں سن کھرلیاں ہوئی۔ ہاں، پرانی یاد ہے۔ چھوٹیاں چھوٹیاں کھرلیاں ہے ہیاں۔ تے انہاں کی کافی اونچا رکھیا ہے کہ ظاہر ہے دانداں کی نیچے لپڑا نہ آتا ہے۔ بالکل۔ او جڑے پٹھے شٹھے کھانا چاہن، او تو آسانی کھائی سکدے۔ بالکل۔ یہ ماڑا بھرا ہے، کالا داند جڑا ہے، اس نے باری کچھ بائی رو۔ اے داند ہے جٹاں آلا، اے اساں آندا سی کوئی 2 سال ہوئی گئے۔ ساڑے کول دبایا، اس نا پنجواں ٹائم ہویا۔ اچھا۔ کیا جا اس وچ آیا؟ پنجے پیر۔ پنجے پیر۔ پنجے پیر بڑے داند دوڑی رہے۔ ہاں، بڑے داند دوڑی رہے۔ تے باقی کیا ہے، چٹا داند پتہ ہے؟ اے وی اساں نواں آندا سی، اس نا ساڑے کول پنجواں ٹائم ہویا اس نا وی اسلام گڑھ۔ ٹھیک ہے، کتنا عرصہ ہوئی گیا انہاں دانداں کی آندے ہوئے؟ ساریاں کی؟ اے ظاہر آنے ہوئے دو نویں داند آندے۔ ہاں، انہاں کی اسی تاں ہوئی گئے 2، 3، 4 مہینے ہوئی گئے، اسی کوئی 1.5 سال ہوئی گیا۔ ظاہر ہے کہ تساں داند نال دینے وی ہوسو تے پھر ہور آننے ہوسو نا یا؟ نہ، نہ، اے حالی بس پیسے دینے داند آننے۔ اپنے بیچنے کونی ہے جڑے؟ اپنے گھٹ ہی بیچنے، مشکل ہے بیچنا۔ ٹھیک، تے اے چھوٹا جیا کوئی داند ہے، کوئی دوڑیا ہے یا بچہ ہے؟ اے کیا پنجالی دبایا، ٹرائی دتی سی۔ کیا عمر ہے اس نی؟ اے اجا ہوسی کوئی 2، 2.5، 3 سالاں نا۔ نکا جیا لگنا جی، 2، 3 سال۔ ہاں، اتنا سارا ہے کہ اساں نہیں پالیا ہے۔ اچھا، قد اتنا رہسی یا کیا؟ نہ، نہ، ودھسی نا۔ اچھا، ودھسی ہے۔ ہاں۔ باقی یہ کیا؟ یہ داند ہے خطرہ۔ ہائے۔ خطرہ۔ واہ جی واہ۔ اچھا، خطرہ نام ہے داند۔ داند خطرہ اتھے آئے، خطرہ جاؤ پچھے پتہ لگی جاسی۔ اچھا، جاؤ، لوک کیا جانے، میں تو پچھا بھیجو۔ ظاہر ہے نا، پچھا لت مارنا ہوسی نا۔ ہاں، خطرہ نہ رکھے اس نے۔ خطرہ۔ اگے بھی دو داند ہو گئے۔ یہ کیا چیز ہے دوئے؟ ہاں، نمبر والے۔ نمبر والے۔ ایک ہے نکا ٹائیگر، اس کی اساں اجا آخنے ٹھٹھی لا۔ ٹھٹھی ہے۔ ٹھٹھی، یہ کوئی نواں نام بجھا ٹھٹھی کہ کوئی سردی؟ جتھوں آندا سی جگہ نا ٹھٹھی ہے۔ اساں نام ٹھٹھی۔ میں سمجھا کہ سردی سی پچھے ٹھٹرنا رہیا تو۔ نہ، نہ۔ ٹھٹھی ہے نا۔ ٹھٹھی۔ تو باقی ہور ڈیرے سو کیا کیا رکھیا؟ کوئی سنتا پرندے شرندے بھی رکھے ہوئے؟ اساں طوطے رکھے ہوئے، کبوتر رکھے ہوئے، ککڑ رکھے ہوئے، اور ٹینچر تکی آئے وہ بڑے بڑے۔ ہاں، ماشاءاللہ۔ اور رکھے ہوئے۔ تو ٹینچر آنے ماری بھی جانے؟ ہاں، ماری جانے۔ پر یہ بولنے نہیں۔ یہ شریف ہے۔ یہ شریف ہے۔ تو باقی ہن جلاں ساڑے چڑیا گھر وچ۔ چلو، اچھا، سر، چڑیا۔ چڑیا گھر چ وی آئی گیا، سوئی نظر اچھنے ہوسن طوطے۔ اے پتہ نہیں طوطے رائے، طوطے رائے۔ بولنے کونی؟ بولے نا۔ بولنے۔ مٹھو۔ مٹھو، چوڑی کھاسے؟ اے طوطے کچھ کھائی رہے، بھکھے ہونے نا ماڑے لئی، اے وی بولنے۔ تے پانی شانی انہاں واسطے ٹیا بندوبست ہے، تازہ پانی انہاں واسطے ہے۔ اے جوڑا ہے۔ اتھے ہی اساں ڈیرے نے چڑیا گھر چ موجود ہاں، تساں نظر اچھنے ہوسن بچے ککڑاں نے، چھوٹے چھوٹے بچے، اے تقریباً 3، 4 مہینیاں نے ہوسن۔ اے اتھے چھاواں بیٹھے ہوئے، ٹھنڈی ہوا لوائی رہے، کیونکہ گرمی نا سیزن ہے، پھر دھپے جگہ پچھے جائی نہیں سکنے۔ اور دوستو، اساں اتھے ہی چڑیا گھر چ موجود ہاں، تے تساں تکو مور، بہت ہی خوبصورت مور ہے، چٹے مور اکثر تساں کی گھٹ ہی دیکھنے سے ملنے۔ تساں تکو چٹا مور، اس نے نال تساں کی نظر اچھنا ہوسی ایک کالا مور بھی۔ تے جوڑیاں نی شکلاں چ اتھے موجود ہے۔ باقی یہ کوئی چھوٹے بچے، وہ بھی اتھے ہے، تے وہ ایک مور ہے کہ اے مور ہے، بہت ہی خوبصورت مور ہے۔ اگر یہ پائل بننا تو یہ بہت ہی خوبصورت لگنا۔ سو وہ اکثر مور تکنے ہی رہنے ہو، اس نی خوبصورتی زیادہ ہونی ہے، کیونکہ اس نے کلر جڑے ہونے نا، وہ زیادہ ہونے۔ جی ماڑے دوستو، اج اساں فوٹیج چیک کیتی ہے ڈیرے نی، چوہدری ارشد سرکھی والے ڈیرا سی، اساں چیک کیتی ہے، یقیناً اساں پسند کیتی ہوسی۔ اج نی فوٹیج تساں اج ولاگ چیک کرایا، پورے ڈیرے نا چیک کرایا، تے تساں نی خدمت اسے طرح نئی نئی ویڈیو کے حاضر ہونے رہساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔